منٹ، یہ کون سا چینل ہے؟ وش کو لیگل نوٹس جا رہا ہے، کیونکہ وش نے اپنے یوٹیوب چینل پر میرے خلاف ایک بات لگائی ہے کہ حکومت بلوچستان کی ترجمان کی شاہ خرچیاں۔ یہ لیگل نوٹس یہ وش کو بھی چلا گیا ہے آج، ایک اور یوٹیوب چینل ہے، اس کو بھی چلا جائے گا۔ اور میرے وہ سرینا ہوٹل کے جو بلز لگا رہے ہیں، اور انشاءاللہ بہت جلدی سرینا ہوٹل کے جو اونر ہیں، ان کو بھی لیگل نوٹس اس لیے چلا جائے گا کہ یہ ایک سیکریسی ہوتی ہے آپ کے کلائنٹ کی، وہ لیک آؤٹ کیسے ہوئی ہے۔ بلوچستان سرکار ءِ ربالکار فرازین شاہ ءَ گوشتگ کہ سرینا ہوٹل ءَ منی شاہ خرچیانی بابت ءَ وش نیوز ءَ رپورٹ شنگ کتگ۔ اے درگت ءَ ما وش نیوز ءِ لیگل ٹیم ءَ نوٹس دیاں ءُ اے زانگ بہ بیت کہ لہتے روچ پیسر فرازین شاہ ءِ شاہ خرچیانی بابت ءَ وش نیوز ءَ رپورٹ شنگ بوتگ۔ پریس کانفرنس ءِ نیام ءَ آئی ءَ وش نیوز ءِ لوگو ہم چست کتگ ءُ گوشتگ کہ ما وش نیوز ءَ لیگل نوٹس دیم دیاں۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوں بلوچستان ءِ پیسریگیں سروزیر جام کمال خان ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ جام کمال خان ءِ ٹولی ءِ ایدگہ باسک ہوار بوتگاں۔ گند ءُ نند ءَ سیاسی جاورانی سرا بابت ءَ گپ ءُ تران بوتگ ءُ گپ ءُ تران ءَ اے سدکی دیگ بوتگ کہ ہور ءُ ہارانی ہمراہی ءَ بلوچستان ءِ ترقی ءُ دیمروئی ءَ کار کنگ لوٹیت۔ کوہلو ءَ مچھردانی نہ رسگ ءِ سبب ءَ تحصیل تمبو ءِ جاہمننداں زہرشانی درشان کتگ ءُ گوشتگ کہ کلیم اللہ بٹاؤ کوہلو ءِ مہلوک ءَ برکینی ءُ مچھردانیاں وتی پسند ءِ مردمانی تہا بہر ءُ بانگ مکن، دراہیں مردماں نہ بداں۔ مہلوک ہمے گلگ ءَ انت کہ ہما واکدار کہ آیانی دست ءَ سامان دئیگ بوتگ انت، آ وتی ہاسیں مردمانی تہا بہر ءُ بانگ کنگ ءَ انت ءُ عام مہلوک ءَ، لس مہلوک ءَ چہ اے آسراتی ءَ زبہر کنگ بوتگ انت۔ سندھ ءِ ضلع دادو ءَ دو دہیاں چک ملیریا ءُ گیسٹرو ءِ سبب ءَ بیران بوتگ ءُ سندھ ءِ جان سلامتی ءِ محکمہ ءِ ردا 7 سالی چکے چہ ملیریا ءِ سبب ءَ بیران بوتگ۔ چہ ہار ءَ اثرمند بوتگیں مردمانی ریلیف ءُ ریسکیو آپریشن ءِ تہا پاکستان آرمی، ایف سی بلوچستان ءُ سول انتظامیہ ءِ ہمراہی ءَ اثرمندیں مردمانی کمک برجاہیں۔ چہ ہار ءَ اثرمند بوتگیں دمگ کوہلو، بولان، سبی، جعفر آباد، نصیر آباد، صحبت پور ءُ جھل مگسی ءَ 14 ریلیف کیمپس دنیگہ فعال انت ءُ ہار ءِ آماچیں مردماں گران رستگیں ورد ءُ وراک، راشن ءُ علاج ءِ آسراتی دئیگ بوگ ءَ انت۔ ڈیرہ بگٹی ءِ 350 کہول ءَ گرستگیں ورگ دئیگ بوتگ ءُ لہتے کہول ءَ گرمیں پوشاک، کمبل، مچھردانی، صابن ءُ ایدگہ دست ءُ دپی کارمرزی چیز ءُ سامان دئیگ بوتگ انت۔ ڈی I G police ءَ کوئٹہ ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ کہ ٹریفک قوانین ءُ ٹریفک ءِ ہمک روچی جاور ءُ حال کوئٹہ ایف ایم ریڈیو ہم روچ شنگ کنگ باں، تاکہ کوئٹہ ءَ سفر کنوکیں مسافر ءَ ایدگہ بابت ءَ احوال ہما دمان ءَ رسیت ءُ اے پیم کنگ ءَ ماں کوئٹہ ءِ ٹریفک ءِ رش ءِ ہلاس کنگ ءَ ہم مزنیں کمکے رسیت۔ کلات ءَ زمستان ءِ سارتیں گوات ءُ سارتی بندات بوہگ ءَ گوں گیس غیب بوتگ ءُ مہلوک پریشان انت کہ زمستان ءَ آہاں ہمے وڑے ءَ گیس مدام غیب بوت، آیانی زند جنجالانی آماچ بیت۔ کلات ءَ گیس دئیگ گوستگیں 2 سال ءَ بوتگ، بلے گیس نہ گواہیت۔ مہلوک ءِ گوشگ انت کہ اگاں اے وہد ءَ گیس دئیگ ءِ جاورحال اے پیم ءَ، گڑا ترندیں سارتی ءَ مہلوک باز تکانسر بیت۔ جمعیت علماء اسلام ءَ کہ ہستیں سرکار ءِ مزنیں اتحادی انت، ٹرانس جینڈر ایکٹ ءَ آمید گس ءَ چیلنج کتگ۔ جے یو آئی ءَ چہ آمید گس ءَ درخواست کتگ کہ اے ایکٹ شریعت ءِ ہلاف انت، زوت ءَ ہلاس کنگ بہ بیت۔ جمعیت علماء اسلام ءِ سروکانی گوشگ انت کہ اے ملک ءَ آئین ہست ءُ آئین ءِ تہا اے گپ گیشینگ بوتگ کہ ہچ وڑ در اسلامی قانون یا ایکٹ جوڑ کنگ نہ بیت۔ دہکان کارانی ننداک دنیگہ اسلام آباد ءَ برجاہیں، لین ءِ نہاد ءِ گیش بوہگ، کھاد ءِ بلیک ءَ بہا کنگ ءِ ہلاف ءَ درائیں دہکان کار یکجاہ بوتگ انت ءُ ملک ءِ دارالحکومت ءَ سر بوتگ ءُ زہرشانی درشان کنگ ءَ انت۔ اے اولی بر انت کہ ملک ءِ گیشتریں بہر ءِ دہکان کار پد وتی حق ءِ گرگ ءَ دارالحکومت ءَ مچ بوتگ انت ءُ آہانی گوشگ انت کہ داں مئے لوٹ سرجم نہ باں، مئے ننداک ہلاس نہ بیت۔ ایران ءَ پولیس ءِ دزگیری ءَ بیران بوتگیں زالبول ءِ بابت ءَ ایرانی صدر ابراہیم رئیسی ءَ گوشتگ کہ اے درگت ءَ الم ءَ پٹ ءُ پول بیت۔ درملکی رسانکدر ءَ گوں تران کنان ءَ ایرانی صدر ءَ گوشتگ کہ مہسا امینی ءِ کہول ءِ چارگ ءِ فرمان داتگ۔ مہسا ءِ مرگ ءِ بابت ءَ الم ءَ پٹ ءُ پول بیت۔ ایران ءِ مہلوک ءِ جان ءُ مال ءِ تحفظ دیگ سرکار ءِ واستہ سوریں لکیرے۔ پاکستان مسلم لیگ ءِ سروک ءُ پیسریگیں مزن وزیر نواز شریف ءَ گوشتگ کہ ما زوت ءَ پاکستان ءَ روگ لوٹاں، در ملک ءَ یک روچے نندگ گران ایں۔ مریم نواز ءِ ہلاف ءَ مقدمہ دروگیں بوتگاں، درستیں مقدمہ سیاسی بوتگاں، واجہ ہدا ءَ دروگ بند ءَ پاشک کتگاں۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ پاکستان ءِ راجدپتر فیصلہ کنگ ءِ وہد اتکگ، مئے سرا پی ڈی ایم ءِ سرکار مشگ بوتگ۔ اے ملک ءِ مزن وزیر گوشیت مئے کمک بکنیں۔ شہباز شریف گوشیت کہ ما لوٹگ ءَ نیاتکگاں، بلے منی مجبوری ایں۔ شہباز شریف ءِ وڑیں مردم زر دزی کناں ءُ در ملک ءَ دیم دیاں۔ بلوچستان ءِ ہار ءَ چہ اثرمندیں دمگاں یک روچے تہا جتا جتائیں نادراہی ءِ سبب ءَ 6000 کیس دیما اتکگاں۔ بلوچستان ءِ دمگ نصیر آباد، کوئٹہ، جعفر آباد ءُ ایدگہ دمگاں ہار ءِ سبب ءَ سک باز اثرمنداں۔ مہلوک ءِ مزنیں کچے جتائیں نادراہانی آماچ ایں۔ سندھ ءِ ہار ءَ چہ اثرمندیں دمگ ءَ جتائیں نادراہی ءِ سبب ءَ چار مردم بیران بوتگ ءُ محکمہ جان سلامتی سندھ ءِ رد ءَ دادو ءِ دمگ میہڑ ءَ ملیریا ءُ گیسٹرو ءِ سبب ءَ اے نادراہ بیران بوتگ اَنت۔ ملیریا، دل ءُ لاپ ءُ ایدگہ نادراہی ءِ سبب ءَ تنیگت ءَ 40 مردم بیران بوتگ۔ چائنا اوورسیز پورٹس ہولڈنگ کمپنی آؤکیں 1 ءُ 2 سال ءَ دگہ 50 چینی کمپنی ءَ گوادر فری زون ءَ آرگ ءِ واستہ تیار ایں۔ کوپیک ءِ گوشگ ایں کہ گوادر فری زون ءِ 60 ایکڑ فیز 1 ءَ پیسر چہ 38 چینی کمپنی ءُ 12 پاکستانی سرمایہ کاری کنگ ءَ اَنت۔ بلوچستان ءِ اے دگہ دمگانی وڑ ءَ سبی ءَ ہم آرت ءِ تنگی ودی بوتگ۔ سبی ءَ 20 سیری گونی 2300 ءَ بہا کنگ بوگ ءَ اِنت۔ آرت ءَ چہ نیزگاریں مردمانی دسترس ءَ چہ ڈن بوتگ۔ مہلوک ءِ گوشگ ایں کہ یک نیمگے ہار ءَ مارا تباہ بوتگ، دومی نیمگ ءَ گران بہائی ءَ مارا جنجالانی آماچ کتگ۔ ملک ءِ مستریں شہر کراچی ءَ ڈینگی نادراہی ءِ سبب ءَ تنیگت ءَ 34 مردم بیران۔ محکمہ جان سلامتی ءِ رپورٹ ءِ رد ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کراچی ءَ ڈینگی ءِ 260 نوکیں کیس رپورٹ بوتگ اَنت۔ کراچی ءَ ڈینگی نادراہی ءِ تہا روچ پہ روچ گیشی آہان اِنت۔ 1 اکتوبر ءَ تیل ءِ نہاد 16 کلدار ءِ کمی ءِ گمان۔ دستاویز ءِ رد ءَ اسپیڈ ڈیزل ءِ نہاد ءَ 16 کلدار، پیٹرول ءِ نہاد ءَ 7 کلدار، گاسلیٹ ءِ نہاد ءَ 14 کلدار ءُ لائٹ ڈیزل ءِ نہاد ءَ 10 کلدار 87 پیسہ 1 لیٹر ءِ سرا کم بوت کنت۔